بسم اللہ الرحمن الرحیم۔ سفر پر روانہ ہونے کی دعا۔ اللہم انا نسألک فی سفرنا هذا البر والتقوى ومن العمل ما ترضى اللہم هون علینا سفرنا هذا وطو عنا بعده انت الصاحب فی سفری والخلیفة فی الأہل اللہم انی اعوذ بک من وعثاء السفر وکآبۃ المنقلب وسوء المنظر فی المال والأہل آئبون تائبون عابدون لربنا حامدون۔